ما گچینی استیں حسابا واجہ علی جمعہ زامرانی ءَ ہمے واسطہ سک باز اہمیت و عزت و احترام دیں کہ اچ منی قربانی آئی گیشتراں۔ انگہ منی کہ سئے چار تپلک در کہ باندات ذمہ دار کئے۔ ارے اللہ تعالی دیرے کنات، بلے انگہ من انتظار آں کہ تو منی واسطہ دگہ قلمے دیم بدیے چہ مرگا ساری۔ من گوں استیں ایدگہ ہرمنزانی اجازت ءَ، خاص کر وتی استاد علی جمعہ زامرانی بلوچ ءَ چندے مردم آ در بھی کن، بس ہم ایر کن تاکہ منی زایاں گوش بدایاں۔